الحمد لله والصلاة على نبيه وعلى آله وصحبه المتادبين بآدابه أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد كان لكم في رسول الله أسوة حسنة صدق الله مولانا العظيم حضرات علماء کرام بزرگان محترم حاضرین مکرم بالخصوص قاریان و ظالمان و غٹ لوستر استاد قاری آفتاب عالم سے اور جملہ حاضرین اور سامعین گرامی قدر نندلتا دیو مدرسے افتتاح پروگرام دے آغاز دے یو مسلمانا ایماندارا زنانا اغیز رت خودے دا خبر آواچا والا چیتا دا بنا تو مدرسے دا پر ازما کوا کوا تا جینکو دا زنانو مدرسہ دے بلخوا امریکا و برطانیہ اقوام متحدہ اور مغرب اور داغی طول غلامان پدے اختدی چے مدرسے ختم یو ڈیر ظالمانہ اور صفاکانہ پالیسی مرتب اشوا چے ورو رو چے ملام پوئے نشی پیرم پوئے نشی مسلمان ہم پوئے نشی دا مدرسے بدلے گئے اور قومی ملکیت کے والے چسم و خوخی پکی روانے دا مدرسو تعاون حکومت نکر زمکہ نور کئی تعمیر نور تکی فنڈ نور کئی بجٹ میں ہر محکمہ کے لیے ہر ادارہ کے لیے حتی چھ دمتوب دپارا مغربی ثقافت دپارا اور ہر کار شیطان کے لیے فنڈ ہے لیکن قرآن کے مدرسہ اور اللہ کے قرآن کے لیے کوئی فنڈ نہیں اشتہ خبر حکم اشتہ اللہ وئی دا مدرسہ زمان دا قرآن زمان دا نبی آخر الزمان زمان 1400 سال سے میرے پیغمبر کا مدرسہ بھی چل رہا ہے قرآن بھی چل رہا ہے اللہ کے پیغمبر کے فرمان کا بیان بھی چل رہا ہے ناظرہ چل رہی ہے قرآن چل رہی ہے اور تجوید چل رہی ہے اللہ چاہتا ہے مولانا آفتاب ہم قاری آفتاب سب نابینا سے قرآن کے اشاعت قرآن و تجوید کا عالمی سطح پر کام لیتا ہے اور اللہ چاہتا ہے تو اس گاؤں کے ایک خاتون سے اللہ کام لیتا ہے اور اس سے 15 مرل زمین بنات کے مدرسہ کے لئے وقف کرا دیتا ہے وائے سبحان اللہ قسمت کیا ہر ایک کو قسام ازل نے قسمت کیا ہر ایک کو قسام ازل نے قسمت کیا ہر ایک کو قسام ازل نے جو شخص کے جس چیز کے قابل نظر آیا پارنہ بلوز بتا تو خبر شوی ہے پہ اسلام آباد کے پہ سپریم کورٹ کے ٹول ججان راجہ مشولی دل سرور و صوبو وزر اعلی راجہ مشولی دا مرکز ٹولک کابین راجہ مدہ جناب چیز جفتے سمراغلے دے اور پاکستان وزیراعظم جناب عمران خانم راغلے سچل شوی دے دا ٹول ہی ہوتے ہیں جب مشوی دے منصوبہ دا چیف جسٹس دا لندن راغلے دے
یورپ راغل دے او پاکستان تا او نوے منصوبے را وڑے دا تے مہنگائی دا او دیر زیاد او تکلیف دے او وسائل نشتا او دروٹائی انتظام نشو کول ہے لہذا پاکستان کے خاندانی منصوبہ بندی مضبوطہ کئی مربوطہ کئی دا نسل بند کئی اولاد بند کئی بچی بند کئی لوریان بند کئی روٹائی نشو پورا کول ہے رزق نشو ور کول ہے او بن نشو ور کول ہے او انتظام نشو کول ہے کورونا نشو ور کول ہے لہذا دا سسٹم بند سائی بند کئی بند کئی دا پا انسانیت باندے دیر ظلم دے چول جمع شوی کابینہ دا خبر کئی چیف جسٹس دا خبر کئی وزیر اعظم دا خبر کئی ٹول ججان دا خبر کئی اور سارا کابینہ ٹولا پتے متفقہ نسل بندی ہو گئی دا فیصلہ منائی تا سودا سے گھبراؤ ناستی اوست بے درون حملہ دربان دیکھی گی منائی ہے پزورا منائی ہے زمونستا اگا فیصلہ نہ تا مانا لے چتا دا پیغمبر گستاخ آزاد کا مونگ دا فیصلہ نہ شو مانا لے چتا دا اللہ مخلوق دروازے بند کے بندولشی خودے ظالمانو دمرا غور کئی دا کم رس کائنات پیدا شوید ننہ روز پورے تا مور خیٹے کے معشوم تا رزق سوک رسائی اگ آدم زمانے تا ای دم سمر مخلوقات چراغلی دے ٹول مخلوقاتو دا رزق رسول و منصوبہ بندی اور تجویز اور بیاد آغی مطابق رسول دا سوک کئی موسیٰ علیہ السلام روان دے پا زنگل کے او کور والا ورسر دا آگے تا تکلیف شروع شو لرے رناخ کا رشوہ کین ازا صبرو کا ازم اور رارم چل تلاڑو نبوت مل گئی آگ لینے گئے تھے نبوت مل گئی دا موسیٰ تر آخر ہے ما نبوت در لدر کو موسیٰ علیہ السلام پریشان شو خدا یا پاکا التب زنانا را سردہ لق و دق سارا کیم التب بچے در دیزے او تکلیف کے دے دے بلخ و تارا تو نبوت را کو علم درا کو وحی درا کا اس وچ دابق خورے آسمان علم بورتخے آسمانوں نے وحی بورتخے عبادت بورتخے ریاضت بورتخے روجے بورتخے بیاب اسلام خورائے بیاب ملگری جوڑائے شاگردان میں پیدا گئے شاگردان میں پیدا گئے سڑی و زنانہ اب اٹول اسلام قبلائی بیاب اولاد نسلن بعد نسلن را دی بیاب آگئی تا مدرسے جوڑائے بیاب چندک ہے دار القرآن بجوڑائے دار الحدیث بجوڑائے دار القرآن تجوید بجوڑائے دار الفقہ بجوڑائے دار القضاء بجوڑائے تعمیرات بکے بیاب چندے کے اور دین اپس میں لخکر تیار ہے شاگردان بتیار ہے بیاب ازے اور دا فرعون پا پارلیمنٹ کے دا اللہ دا کتاب اور دا آسمان کتاب اور دا اللہ دا نظام بل با پیش گئے اور بیاب اسلام جنڈا دا فرعون پا پارلیمنٹ لے رہا ہوئے اور دے دا پر اب جہاد ہم کہے قربانی بکے حضرت موسیٰ علیہ السلام پزلہ کے خیال رالو خدا نبوت دے بیا دعوت دے بیا تبلیغ دے بیا جہاد دے بیا طالبان دے بیا شاگردان دے بیا درس و تدریس دے بیا فقہ دا بیا نظام اسلام دے بیا دارالعلوم جوڑ اول دی اور بیا جہادونا دی دا موسیٰ پا فرعون پا پارلیمنٹ کے اسلام قانون پاس کول دی دومرہ لوئے جنجال اور لانجا خدا دزما دا معشون بسکی گی پا خبر پوش بھائی دا معشوم میں دے دا میں خزہ دا دا میں بچی دی دا میں سنانہ دی دا میں لویانہ دی روٹی کا کیا بنے گا کھانے کا کیا بنے گا رزق کا کیا بنے گا پینے کا کیا بنے گا کپڑوں کا کیا بنے گا اور دنیا کے وسائل کا کیا بنے گا حضرہ کے ورطہ خیال رہا وہاں قدرے چیزبہ اگا کارکوں قدرہ دا کارکوں
اللہ پاک دا انسان دا ذرہ پا دڑکن پوئے گی اور تیوے پیغمبران دا مخ مخ غٹ کانے چٹان پڑی ہے غٹ کانے غٹ چٹان پیغمبران پا دے دا خپل امسا گزارو کا پا امسا گزارو کو پا غٹ کانے پا چٹان باندے چٹان دو ٹکڑے ہو گئی لاند سپین روخ کلے صاف سترہ کان اخکارہ شو موسیٰ پیغمبرہ پا دیم گزارو کا پا غیر گزارو کو اگا دوٹ گلے شو لاند بل کان اخکارہ شو درم پیغمبرہ پا دیم گزارو کا پا غیر گزارو کو آ درم کان دوٹ گلے شو میز کے دو ٹکڑو پہ منز کے ایک چھوٹا سا کمرہ ایک انچ کے برابر نہ آنے کا راستہ نہ جانے کا راستہ نہ پانی کا راستہ نہ کھانا کھلانے کا راستہ نہ روشنی کا راستہ نہ ہوا کا راستہ نہ جراثیم کے گزرنے کا راستہ نہ نکلنے کا راستہ بند کان ہے پر دو کانوں کے درم کانے بند آکانے چماسو پر دے کے بند آیا وہ کمرہ اور پاگے بند ایک کمرے کے ایک جیتا جاگتا زندہ حیوان یو چنجائے ناس دے اور پخلے کے دا ونے سنت تازہ پانا یہ پخلے کے دا اگر چسی اخری وائے سبحان اللہ دا چاور تو رسولہ وائے چاور تو رسولہ چیف جسٹس سے ابتدا کار کولے شے وزیر اعظم ابتدا کار کولے شے کابینے وزیران ادا کار کولے شے کولے شے چاور تو رسولہ منصوبہ چاہ کرے دا رسول شاہ دا موسیٰ علیہ السلام وقت کے خودو اور چنجے لگیا دے حمد و سنا اور دے پیغمبر نات مصطفیٰ وائی صلی اللہ علیہ وسلم دل خوگ آواز ترنم لے جا دا قاری افتاب سے پشان کولی دا اللہ ذکر کئی وگی ورطکی خود خودے دا چنجے سوائی وگی ورطکی خود چنجے لگے دے سبحان من یرانی ویعرف مکانی ویسمع کلامی ویرزقنی ولا ینسانی زمار اللہ ذات پاک دے دہار عیبنا سبحان من یرانی دریو کانو پا منس کے پا ما نظر ساتی ویعرف مکانی اللہ پاک دا ٹول کائنات کرو رہا عرب ہا انواع اقسام او اداغی مخلوقات جمعی اغیت خودے پا وقت وقت رزق ورکائی دا غیت اولاد غم کئی دا غیت بچو غم کئی دا غیت مستقبل غم کئی دا غیت رزق غم کئی دا غیت اکسیجن غم کئی دا غیت کور غم کئی سردی گرمین حفاظت غم کئی دمرا ٹول کائنات اللہ چلی پسندنوں کے پا ہواگانوں کے پا ڈاگونوں کے پا میدانوں کے ہوا کے مرغان ہوتا سندنوں کے میان ہوتا اور پا میدانوں کے درندگانوں حیوانات ہوتا کروڑ ہا انواع عرب ہا اجسام و اقسام اغیت خودے رزق رزی سبحان من یرانی و یعرف و مکانی دا دے باوجود اللہ تا زما کور معلوم دے زما زی معلوم دے زما مکان معلوم دے اور ایک منٹ کا ایک انچ کا میرا کمرہ بھی رب جانتا ہے وَيَسْمَعُ كَلَامِ او پا دے بندے کمرے کے جا اللہ نے دعا کو ما دا چنجے اللہ ذکر کئی دا اللہ توحید بیانائی پا پیغمبر درود وائی سبحان اللہ اللہ اکبر وائی اللہ پاک زما کلام موری وَيَرْزُقْنِ وَلَا يَنْسَانِ اللہ کروڑ ہا عرب ہا مخلوقات جمعیہ کے روٹی رزق اور زندگی اسباب اولاد اور وسائل کا انتظام کرتے ہوئے بھی مجھے بھی روزانہ اپنے وقت سے پہلے دو وقت کا رزق پہنچا رہا ہے پزورو سبحان اللہ پزورو سبحان اللہ حکمران خودے تو گورا دا خودے پکارون پلا سن موا جس بندہ کو اللہ زندگی دیتا ہے اس کے پیدا ہونے سے پہلے اللہ اس کے سارے رزق کا انتظام کر دیتا ہے
اگر دا عقیدہ نہ لرے تا دا خدای پر خالقیت کے شک دے، تا دا اللہ پر رضاکیت کے شک دے، ما دا خدای نظام ما بدلوا، تا ایمان بدل دے توبہ ہوگا او خپل دزر ایمان بدل کا عمدہ سے میں دلت دا منظر اولی دو دا ټول خلق په دې اخته دي مولا چې کوم کارخانه ناراضي هغه کارخانه بند کړي حافظه عالمه قاریه معلمه مبلغه استاذه معلمه دا چې کوم کارخانه کې تیاریږي د بناتو دا مدرسې بند کړي او دا لمونه بند کړي مدرسې بند کړي خاقانه بند کړي مولا بند کړي ګریوال اوچت کړي طالبان اوچت کړي سنت وغورځوي دریا برت کر دو حکمرانو یاد رکھو امریکہ کے پجاریوں یاد رکھو تم نہیں رہو گے تمہارا نام نہیں رہے گا تمہارا کام نہیں رہے گا تمہاری کرسی نہیں رہے گی تمہاری پارلیمنٹ نہیں رہے گی لیکن میرے پیارے پیغمبر کے بنیر کے مدرسے بنات کے مدرسے کل بھی زندہ تھے آج بھی زندہ ہیں اور قیامت تک زندہ رہیں گے تاکہ وہ مثال داؤ گورے کریں دے علاقے کے بس سمرہ خانہ نہیں سمر برا اس دولت مندہ سمر دنیا دارا سمر مالدارا سمر سروزر و مالکان دا گارڈ و مالکان شپیتش پیتا لک گارڈ کے روان خان یو ایچ جماعت تنور کئی یو ایچ مدرسے تنور کئی اللہ وای چستا ارادہ نشتا ما تستا ضرورت نشتا زج کار اخلم زد میگی نا اخلم زج کار اخلم زد ماشی نا اخلم دا نمرود پس پر موکی مور ننواتلو او پا دی دماغ کی ور تکی نست دلو اور نمرود پا سوکانو والو او پا لوٹو والو پا کانو سر ور تا ٹکور ور کولو اور جوتے مارتے تھے دا خدای تکبر اور رخوت خدای ور تا ختم کو دیو ماشی نا کار اخشتر دے زج کار اخلم ہم دے دیکھ کلی وزانانا زبا آگے تو توفیق اور کم آو پینزل لس مرلیت مکا دے بنا تو مدرسے تو بوقف کی وائے سبحان اللہ پزورا وائے سبحان اللہ او خبر یہی دا پینزل لس مرلیت مکا دا پینزل لس مرلیت مکا ندا دا زما دا اللہ پا بغرا کے 15 کروڑ کنال زمکا دا تاسو به رہے دا سنگا 15 کروڑ کنال مکا دے نم جاتا دا ولے دا مدرسہ روان شوا دا دے نن افتتاح کو اور بنیاد کے دو ہم پا دے مدرسے کے اول بدا زنانا ناستائی دا بدا پولیس رات کشتائی دا مدرسہ جوڑے گی بے بدا دے اولادی دا دے خاوندی دا دے خاندانی دا دے با موری دا دے با انیائی دا با خودے تا پجلاشی خدایا ما دا خپل عقل مطابق ما دا خپل بس مطابق دا پیزلس مرلیز مکہ ورکڑی وا زد پکے کین اولم دا دا جنت کشتائی جوڑے شوا ما پا پولیس رات روانے پیغمبر لمنت میں لگے خدایا زما مور ما ترا والا زما پلار ما ترا والا زما انیا ما ترا والا زما نکز ما ترا والا زما اولاد ما ترا والا زما خاوند ما ترا والا زما بچی ما ترا والا زما لوریان ما ترا والا اللہ پاک بفرمائی دا خپا کونا دا نیک خاتون دا دا صالح خاتون دا دا پاک باز خاتون دا دا عبادت گزار خاتون دا دا ټول ور ترا والی ټول براشی دا زنانا بدا سے گوری نن بدا غیرو پا قبر کے خوشالی خدای پاکا کسان خو ما تا لخ کاری چه کل از ما دا مدرسے از ما پا پزمکے باندی دا مدرسے افتتاح و افتتاحی تقریب و کاری افتاح سے پکے قرآن بے لیو ما تا قرآن قبر تر سے دلیو کاری افتاح سے پکے تلاوت کے لیو ما تا برزخ تر سے دلیو عبدالقیم حقانی پکے بیان کے لیو بیان ما تا قبر تا خدای راول سولو بیا ٹول خلق ما تا قبر کے کار سپنگیر پکیو بڑاگان پکیو آلیمان پکیو قاریان پکیو حافظان پکیو کورونو کے زنانا اور دلے اگر طول خوشحال زمان دا خاندان طول کسان خوشحال خدایا پاکا چے ترسا وقت پورے زمان پا مدرسے افتتاح تقریب شرکا پدے کشتے کی دن نہیں چولے اور زناناو چے چرتا چرتا دی ناستے اور زمان دا مدرسے دے افتتاح آواز اور دلو اگر دن نہیں راوڑی اور دینا
واپس بیدا کسانو لوریانے رالے گلے نوسائی رالے گلے بچینے رالے گلے مدرسہ روانہ شوا تر قیامت پورے چو سمر زنانا پکر آگلے دی اچھا مدد کرے دے چھا تعاون کرے دے چھا کمر زور کرے جا چھا خط ور کرے دے اگر دے نہیں راولی اللہ عز جنت پدے کشتائی کے نکے نما خلقہ منگ دا پارا سمر لوی سعادت دے ما گناہگار دا پر سمر ایک بختی دا چی دا زنانا با منگ دا پارا جنگ کئی اللہ پاک وی منٹو میں سیکنڈ کے جبرائیل ازر کوا دا مجمع بٹول خود ہے کروڑوں میں چھن کر نہیں اربوں میں چھن کر اور دا بٹول دے کشتی تو رسائی دا 15 کروڑ کنال کشادہ تاسو با پکی اولاد با پکی لوریانے میں پکی نوسائی با پکی کروسائی با پکی تر قیامت پورے دا مدرب سب روان ہے و انشاءاللہ اٹول نسل بعد نسل دا ٹول پکی زمین کا یہ ٹکڑا 15 کروڑ جرے پر مشتمل جنت کی کشتی بن کر پلے صراط پہ گزرتا ہوا ہم سب گناہگاروں کو اس مبارک خاتون کے ساتھ پیارے پیغمبر کے دامن میں پہنچا دے گا رونو ظلم میں ڈیر غواری کہ خبر ڈیر حکم وہ وقت نشتہ افتتاح کول دی مرحومہ ڈیر خوش نصیب زنانہ دا منگ دا پارا دنے بختی ذریعہ جو لشوا تاسو ٹول دا پارا جنت کشتہی ملو شوا انشاءاللہ اس مرحومہ نشتہ منگ دا مدرسہ پخپل تعاون آبادو انشاءاللہ پزورو انشاءاللہ پزورو انشاءاللہ چیف جسٹس زمون نسلون خاتمائی منگ با دینی روحانی ایلامانی قرآنی پیغمبری محمدی نسل با زیادہ ہو بکمل زیادہ ہو وزیر آزم زمون نسل خاتمائی منگ با نسل دا ایمان و دا قرآن و حافظان و قرآن زیادہ ہو بکمل زیادہ ہو پا زورا زیادہ ہو بکمل زیادہ ہو منگا دا پارلیمنٹ آدھا ججانو اور دا ٹول حکمران دا فیصلہ 1 منٹ کے لئے بھی تسلیم نہیں کرتے پیغمبر کا مدرسہ بھی جاری رہے گا اور پیغمبر کی امت بھی جاری رہے گی آخری خبرہ تاسو پتے پروگرام خپے کا خوش آلیے پزورہ خپے کا خوش آلیے ایک سو ستر سبحان اللہ سبحان اللہ درے استاذانے درے عالمانے 170 کسانے پاکے سبق ہوئی تجید و قیرات سرا التا مولارو اگر زیادہ دیکھا نا التا مونچے اس کرے ذر قربان شم دے استاذانو نا دے استاذانے دے مفتیانو نا چے دے لگیا دے و محنت کئی دا 15 مرلے کو 170 کسانو پر لگ زیادے دام دے توائم او دا تاسو دا چیلنج دے کہ دے کے سمرہ کشادگی راوالی دے تا تعمیرو کئی دے تا درسگونہ جوڑ کئی نور اس مکہ پاکے شریکہ کئی شریکوائی با کبنا شریکوائی جی مالی تعاون با کوائی کوائی با کبنا کوائی حضرت آس رائیو تعاون کوم خدای پاکا دے زنانہ دا قربانی پا برکت دے بناتو مدرسے دے افتتاح پا برکت دا ٹول خدای رزق حلال غواری غواری عزت و کمال غواری غواری کنے غواری اولاد اطاعت غواری مشران و شفقت غواری اللہ ستا عبادت غواری اولاد کے برکت غواری دنیا کے خپل کور امن کا گہوارا نمونہ جنت غواری پا پولے سرات آسان تیب تر دل غواری پا ہو دے کوسر باندے ساکی کوسر دلاسنا صلی اللہ علیہ وسلم جان بے کوسر غواری غواری کنے غواری اللہ پاک وائی دی دی وظیفہ شروع کی اگا وظیفہ چا ما خپل اور دل دا اللہ وائی ما لی دل دا ما اور دل دا کل صحابہ کرام ما دے احزاب رانل چار چا پیر از مکہ پہ تنگ شوا زرون خلی تراتل اور آکھ پتھرا گئی پریشان شوال صحابہ کرام شنڈ خدول او پزلک دل کی دھڑکن بڑھ گئی ما گوک ور تکے خودلو
اللہ پاک فرمائے دے صحابہ کرام صحابیات و پیغمبر اور امہات المؤمنین بنات مطہرات طول ازواج النبی طول وظیفہ کولا یو عمل کولو عمل لبرکتا کافران طول تباش ول برباد ول اللہ پاک صحابہ کرام و تفتح ورکا لوے خدایا آکم عمل دے اللہ پاک فرمائے دا عمل دا دے قالو سب پڑھتے تھے صحابہ پڑھتے تھے صحابیات پڑھتے تھے بنات پڑھتی تھی بنات پڑھتے تھے استاد پڑھتے تھے اور پیغمبر پڑھتے تھے سب پڑھ رہے تھے حسبنا اللہ و نعم الوکیل قالو سب پڑھ رہے تھے حسبنا اللہ و نعم الوکیل وای حسبنا اللہ و نعم الوکیل حسبنا اللہ و نعم الوکیل اللہ پاک وای رزق حلال برکو عزت و کمال برکو اولاد اطاعت برکو بشرا شفقت برکو دنیا میں گھر امن کا گہوارہ نمونہ جنت بور کو اور پورے سرحد پر پاسانتا ترشی اور امریکے دے ڈرون میں بچ کو جہاں جائیں گے وہاں بہار آئے گی اور مدرسہ بھی پورے عالم کے لیے نورہ ہدایت بنے گا مینار نور و ہدایت بنے گا واڑے کہ نہ واڑے سار منز نہ پس لسا سل زلوائے حسبن اللہ و نعم الوکیل باقی ہر منز نہ پس درے زلوائے حسبن اللہ و نعم الوکیل وائے وقت بنوائے اول تو مدرسے نیت ہو گئی زکات اسر صدقہ ہر سے مدرسے تب ورکو کو بنا ورکو بزورا ورکو کو بنا ورکو اللہ دے مدرسہ مبارک کی اللہ دے دا گلشن آباد ہو گر دائی اللہ دے تو علم تو پارا مینار روز دو ہدایت ہو گر دائی چند دو بیار آلائی کنن ورکو آئی ہاں کاریشو تو بوستے ہو گا گنا نن ورکو آئی کہ بیاب ہو رہی راوڑی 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 ذر بے دعا کو جزاک اللہ ما طرف نا دا 5000 پو کتابنا جی جی نہ کو مدرسے تو برا لے گم تے چادر وا چوا وائے جزاک اللہ ما تا کو جزاک اللہ وائے کنا اللہ کا کین دل تکین خپل بر کی دی خپل قدم چتئی اللہ زر زر من ٹلو کے کار کے ال تا مستو ال تا افتتاح تو والا جے ماشاء اللہ جو پہلے آئے گا وہ جنت پہلے پائے گا جزاک اللہ 5000 روپے اس ما پزمو لے کئی او ما نہ بداغی کتابوں نہ قران و قیدے را رہی یہ طالبات تو ورکو ان شاء اللہ جزاک اللہ جزاک اللہ جزاک اللہ جزاک اللہ ماشاء اللہ نن بدا مرحوم روح خوشحال شی الحمدللہ اس ماکار پا بادی روان دے لا اول روز دا او دا غیب عالم برزخ کی نن بن مستیا دا او بن مستیا کی تاس ودا توفور تولے گلا اگر روح با خوشحال ہے اللہ دے تاس تول خوشحال ہو گر زی ما شاء اللہ ما شاء اللہ ما شاء اللہ انگورا مفتیان غٹ کر مفتیان پا کچھ دور گئی سبحان اللہ بس اوز دا مدرسہ جو رہا دورا گورا تو میں غٹ مفتی سے پا کچھ دور گئی سبحان اللہ کس مامر دوا چھو بے کلان دے رہا شاہ بسان لا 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 جزاک اللہ جزاک اللہ جزاک اللہ او سنانا واو رائی پل کورنو کے چندہ ہو کئی بچو سر صدقہ وار کئی او مدرسے کی بے جمع کئی استادان اس طرح جمع کئی جزاک اللہ جزاک اللہ جزاک اللہ جزاک اللہ لارا پریدی کنے لارا پریدی زر چکی سا ختم چی ہاں سبحان اللہ دا تا سمات مخ کی ویلے وے دا دے زنانا درے نسی حافظان دی حافظان دی کو نسی دی نسی سبحان اللہ اللہ دے چولو بچے حافظان ہو گر دی دور حدیث کوئی انشاءاللہ مدرسہ بم چلائی سبحان اللہ مدرسہ کامیابا تا تو چول کامیاب ذرہ اوڑے کیوں گورا تا اس تو ناشتی ہم التظم افتتاح تا ماشاءاللہ ماشاءاللہ ہاں ماشاءاللہ جزاک اللہ التا افتتاح تو دلتا مختصر دعا کو باقی دعا بالتا کو ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين جس تمہارے تعاون کو خدا دیا ہوئے پیسے پر بدل کے پکروڑوں کروڑوں پر اس کے حلال مال امال کے اور دنیا میں گھر امر کے گہوارے اور جنت منور تو گر دے صلی اللہ تعالی علی خیر خلقه محمد و علی و صحبی اجمعین آمین برحمتک یا ارحم الراحمین ملاوے گئی مچ وقت لند دے الترسو دعا کو چی افتتاح اسی التازان وقت دے